الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن لكل دين خلقا، وخلق الإسلام الحياء. وقال رسول الله صلى الله عليه وسلم: أربع من سنن المرسلين: التعطر والسواك والنكاح والحياء. صدق الله العظيم وصدق النبي الكريم. درود شریف والا۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. ز حادثات زمان گر نجات می‌طلبی، ز حادثات زمان گر نجات می‌طلبی، درود گو به جمال محمد عربی. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم تسليما. قابل احترام، عزت مند و شرفدار مسلماناں، اللہ رب العالمین ءَ انسان ءَ را چیزے خوبی و خصلتاں نوازتا کہ ہمے امتیازی خوبی و خصلت انسان ءَ را اے دگہ جناور و دلوت، اے دگہ بہائم و گوسپنداں چہ ممتاز کنت، جتا کنت۔ اگاں اے خصوصی خوبی و خصلت انسان ءِ توکا چہ کشگ بہ بنت، انسان وتارا چہ اشاں دور بداری، مقام انسانیتا چہ آ حیوانیت ءِ مقام ءَ داخل بی۔ بلکہ قرآن مجید فرمائنی، بل هم اضل، حیوانیت ءِ مقاما چہ ہوں آ جلترا رو، گوسپند و جانوراں چہ ہوں بدتر و گنتر جوڑ بی۔ اے خوبیانی توکا یک خصلت و خوبی حیا و پاک دامنی ءِ گے، ننگ و ناموس ءِ گے، شرم و لج ءِ گے کہ مومن ءِ و دین اسلام ءِ امتیازی شان حیا و پاک دامنی۔ انچوش کہ شمئے دیما رسول خدا صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں فرمان پیش خدمت کو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، إن لكل دين خلقا، إن لكل دين خلقا، وخلق الإسلام الحياء۔ ہر دین ءِ واسطہ، ہر مذہب ءِ واسطہ، ہر ملت ءِ واسطہ، ہر قوم ءِ واسطہ یک خصوصی صفتے، یک امتیازی شانے، یک امتیازی خوبی مانے۔ اسلام ءِ خصوصی شان، اسلام ءِ امتیازی شان، اسلام ءِ بہتری و بہتری اخلاقی صفت و اخلاقی اقدارانی توکا مستریں قدر فرمائنتے، خلق الاسلام الحیاء۔ اسلام ءِ خصوصی شان، اسلام ءِ امتیازی علامت و نشان اچی الحیاء۔ فرمائنت کہ حیا، پاک دامنی، عفت انت، ناموس و لج و غیرت انت۔ اے اسلام ءِ خصوصی شان و امتیازی صفت انت۔ بلکہ گوستگیں ہر پیغمبرے کہ اتکا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی پیسر ہر مذہبے آسمانی بوتا، ہر دینی کہ خداوند نیمگا چی وقت پیغمبر سرا اتکا، آ پیغمبرانی چیزی سنت و عادت، چیزی روش و طریقہ مشہوری بوتگاں۔ آیانی توکا یکی حیا بوتا۔ فرمائیتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، اربع من سنن المرسلین، التعطر والسواك والنكاح والحياء۔ فرمائیتی چار چیزاں گوستگیں پیغمبرانی سنتاں۔ گوستگیں رب العالمین برگزیدہ منتخب شدہ راہ داتگیں انسان کہ آیانا پیغمبر و نبی گوشنت، چار چیزاں گوستگیں تمامیں پیغمبرانی سنتاں، انبیاء علیہ الصلوۃ والسلام روشاں، پیغمبر علیہ الصلوۃ والسلامانی طریقہ، یکی آیانی توکا تعطر، خوشبو جنگی، وشیں بو استعمال کنگ، وشیں بو، خوشبو، اے پیغمبر علیہ الصلوۃ والسلامانی سنت۔ و اسلام تعلیم ہوں ہمیشی کہ خوشبو استعمال ہوتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ حبب الی فی دنیاکم ثلاث، الطیب والنساء والصلاۃ، جعلت قرۃ عینی فی الصلاۃ، کہ اے دنیا توکا من ہچ چیز دوست نہ بی، پرچہ من دنیا واسطہ نیاتکگوں۔ من دنیا کمائینگ واسطہ، دنیا شان حاصل کنگ واسطہ، دنیا اسبابانی گوما دل لگائینگ واسطہ نیاتکگوں، بلکہ ما آخرت واسطہ اتکگوں، انسانیت آخرت دیما راہ دیں۔ بلے اے شمے دنیا توکا من دو چیز سک پسند ہیں، دو چیز سک محبوب۔ یکی فرمائیت الطیب، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت کہ منا خوشبو، وشبو، وشیں بو، عطر منا سک دوست بی۔ حالانکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جسم مبارک وت چہ عطر و عنبر و زبہدا چی وشبو تر بوتا۔ آئی جسم مبارک ہید کہ پٹتگا، آ چہ اے دنیائی خوشبواں چی وشبو تر بوتگا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرام کنگائیں۔ گرمی روچاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم آرام کنگائیں۔ بدن مبارک ہیدیں، ہما لوگا کہ مہمان ہیں، غالباً بی بی ام سلیم۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جسم مبارک ہید کہ پٹگائیں، آواہنا چنگائیں، یک بوتلے توکا، شیشگے توکا بند کنگائیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ بیدار بی جست کا، بی بی ای تو چی کنگائے، منی جسم بدن ہیداں زورگائے چنگائے۔ گوشتی اللہ رسول، وتی کہ ما گندوکا کہ رواں، گڑا ہمے تئی جسم مبارک ہیداں زالبول استعمال کنا گندوکا رواں۔ پرچہ چشیں وشبو کہ عرب توکا مشہورے، تئی مبارک ہیداں چی وشبو ترین دگہ ہچ خوشبو نیست۔ اے ہیداں کہ مجنا ہر دیوانا رواں، جنینانی گندوکیا رواں، درو حیرانا کہ بی بی ای وشبو تو چہ کجا لوٹاہینتا؟ اے خوشبو ترا کجا چہ رستا؟ اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جسم مبارک ہیدا۔ بلے اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہنگت ظاہری خوشبو استعمال کنگا۔ آئی را ضرورت نہیں، عطرا را، عطر مشک ضرورت نہیں، بلے چونکہ رسول اللہ امت را تعلیم دیگے واسطہ کہ امت منا بگندی ہما پیم بکا، اللہ رسول بدنا وشبو ضرورت نہیں، امت تاکہ خوشبو استعمال بکا۔ مسجد کائے، عبادت کائے، بہترین خوشبو کہ ترا میسر بی آئی بجن بیا۔ او ای مومن شان، مومن اشیا چی محبوب بی، اللہ تعالی پسند بی، فرشتہانا پسند بی، مردم تئی دیما متوجہ با، الفت و محبت دل توکا پیدا بی، خوشبو دومیارا تئی دل ءِ توکا، آ تئی قدر آئی دل ءِ توکا مان کن۔ ہر چوڑیں مردمے بی کہ خوشبو جتا ہی ماہل بی، آئی قربت و نزدیکی حاصل کنگے کوشش کن۔ واجہ ہی وشبو کوا جتا بارے، کجا گپتا، قیمتی چچوکے، زور آئی جان ہوتا رہتا، بلے آئی جان کہ بدبو کنگا ہے، ہید سٹگا ہے، چو مرانٹے بوشاروکیں بوبوا بوہائیں، نو مردم چہ کشا نہ اوشتی نا۔ نماز کہ ہر کا کسی ما ایشی چہ دور بی۔ کشتا سگریٹ دپ گک دیا گائے۔ انچیں ڈنڈیں بوہ در کے تو گوشے کہ ڈنڈیں مشکی کے دپے تو کسے روچی مرتا۔ نسوار کتا دپ بدبو پیدا کے، نمازی کشا اوشتات نہ کنا، اے حرام ناجائز۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، من اکل من هذه الشجرة المنتنة فلا يقربن مصلانا۔ ہر کسی ای بدبوداریں چیزا وارت کہ مئے مسجدانی توکا مئے۔ پیمازی کچیں پیماز وارت، سرکی وارت، ترپی وارت کہ بدبو کاں، او بغیر اشی بدبو زائل کنگا مسجدا کیت، اشیا چہ نمازی تکلیف بی۔ نمازی وتی جاگہا، فإن الملائکة تتأذى منه، واجہ فرمائیں، آسمانی نورانی فرشتہ ہوں اشیا چی اذیت نہ، اشی کرا نہ۔ مسجد ماحول متاثر بی، رحمت فرشتہ نزدیکا نیا۔ آ اگر ضرورت بو ورگے گڑا دپے بدبو ختم کان دیا۔ اسلام تعلیمات۔ فرمائیتی، اربع من سنن المرسلین۔ فرمائیتی، چار چیزاں پیغمبرانی سنتا، یکی خوشبو استعمال کنگی، خوشبو ہر پیغمبر سنت انت، پیغمبرانی طریقہ انت۔ مردین آدم خوشبو استعمال بکن کہ آئی بو دور شنگ بی بی، و جنین آدم ہنچے خوشبو استعمال بکن کہ آئی بو شنگ مبی، نزدیک کا کاہے بو محسوس بی بی، بلے آئی بو گواتا گم مبی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیت، ہر جنین زالے خوشبو استعمال کن و آئی بو شنگ بوکیں، درکے چہ لوگا، نیت ہمیشی کہ مردین آدم منی بوہارا بشمکاں۔ ای ہر جایا چی کہ گوزی، مردینانی دماغا اشی جسم بوہ رو۔ واجہ فرمائیں، فہی الزانیہ، فہی الزانیہ، فہی الزانیہ۔ ای بدکاریں، ای سیاہکاریں، ای زناکاریں جنین آدم شمار۔ اگرچہ آ گناہ چی، آ براہی چی دور ہیں، بلے آئی جسم بوہ کہ غیر مردانہ سر بی، اللہ رسول فرمائیں کہ اے ہوں فاحشیں، بدکاریں، زناکاریں جنین زال ہنی توکا شمار۔ ہمیں واسطہ علماء کرام گشاں، جنین زال ہنچی خوشبو استعمال بکن کہ آئی بو شنگ مبی۔ مسکیں، امبریں، زبادیں، باقی مردین آدم انچی خوشبو استعمال بکن کہ آئی بو شنگ بی، اجازت ہے۔ دیما فرمائیت اللہ رسول صلی اللہ علیہ وسلم، والسواک، دومی چیز کہ پیغمبرانی سنت مسواک استعمال کنگن، دنتانانی صفائی۔ انسان کہ ورگ وا، غذا وارتی، دنتانانی توکا غذا ذرات پشت کپا، و اگہ ایشانی صفائی مبی، چیزے وقتا چی بعد ہمیں ذرات بدبو شکل اختیار کنا۔ انسان دپا چی الفاظ و بولانی ہمراہی بدیں بو در کے، جو آئی زبانا چی کہ بدیں بو در کے، آئی حبرانی گوشدارگا کے تیار بی۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، مسواک ہر پیغمبر سنت۔ و فرمائیں کہ ما زال جبریل یوصینی بالسواک، کہ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام مسلسل منا مسواک تلقین کو کہ مسواک بجا۔ ہچو مسواک و جنگا منا ہمیں گمان کو کہ منی ہاروک مسجدا مدرا۔ ہنچو اللہ رسول صلی اللہ علیہ وسلم مسواک استعمال کو۔ بی بی عائشہ را یکے جست کو، اللہ رسول صلی اللہ علیہ وسلم لوگا کہ اتکا اولی اول چی بوتا؟ فرمائیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ لوگا اتکا مسواک جتا۔ لوگی کہ آئگا ساری مسواک جتا، او ڈنا درائیگا بوتا ہوں مسواک جتا۔ حتیٰ کہ مرض الوفات تہا آخری وقت کہ اللہ دربارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر بوگائیں، وتی محبوب حقیقی کرا مسواک جنت و رب العالمین بارگاہ۔ بی بی عائشہ فرمانی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر مبارک منی سینہ سرا ایریں، ہمد عبدالرحمن کے منی برات مسواک جنگائیں۔ اللہ رسول عبدالرحمن چارگ لگی، مسواک چارگ لگی۔ من ہمیں لیکی جست کہ یا رسول اللہ، بلکہ تو مسواک جنگ ترا تمنا ہیں۔ واجہ سرا سرینی، من چہ وتی برات کرا مسواک پچ گری، من چاری مسواک سخت ہیں۔ من وتی دتاناں گوں مسواک جائیں نرم کئیں۔ نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دپ مبارکا دست وت مسواک کنگ لگی۔ و آخری چیز کہ رسول اللہ زبان مبارک داخل بی، بی بی فرمائیت، آ منی لبز و آ منی تک با، وہی منی واسطہ فخر ہے کہ دنیا چہ اللہ رسول شو، منی لبز و منی تک رسول اللہ صلی اللہ علیہ وسلم دہن مبارکہ، زبان مبارک توکا داخل بوتا۔ تو من تو بچاراں، گڑا مسواک چونے بلائیں فضیلت۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین واجہ ملاقات اتکگاں۔ اللہ رسول مدام ہدیہ داتا، ہدیہ چی شکل داتا؟ مسواک شکل داتا۔ کبڑے درچک مسواک باز فائدہ مند ہے، زیتون درچک مسواک ہو۔ تو اے ہر پیغمبر سنت ہے، سنتی ہمراہی ہے، یعنی دتانانی ہوں صفائی بی، دپے بدبو ہوں زائل بی، او ثواب و اجر ہوں آئیے سک باز۔ سیمی فرمائنتی، والنکاح، نکاح ہر پیغمبر سنت و طریقہ انت۔ تمام انسانیت چہ برگزیدہ ترین انسان پیغمبر بوتگا۔ آیا ہوں جنگری و لوگداری ہے، ازدواجی زندگی چہ وتارا دور نداشتا۔ معلوم بو کہ ازدواجی زندگی، نکاح بندن یک عبادت ہے و ہر پیغمبر سنت و طریقہ ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو منی طریقہ ہوں ہمیش ہے۔ النکاح من سنتی، فمن لم یعمل بسنتی فلیس منی۔ ہر کسی منی سنت سرا عمل نہ کاں، اچھا منی امت ہوتا۔ ہر چوڑی پارسائی بی بی، بزرگی بی بی، آئی واسطہ نکاح سنت۔ و چارمی چیز رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیت، الحیا۔ حیا ہر پیغمبر، ہر رسول سنت انت۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام مصرا چی کہ سفر کا مدینہ نیمگا رو، فرعون نیمگا چی وارنٹ گرفتاری جاری با۔ حضرت موسیٰ علیہ السلام مصرا چی سفر شروع کن پیادگ، ہچ نوارتا رایا، دم برتا، مدینہ کے چاری یک چاتی، چاتے سرا مردم جمع ہاں، وتی پسانا، دلوتانا آپ دیگائیں، دو جنکواں اوشتاتگاں کنارے ہاں، وتی پس گونا۔ حضرت موسیٰ علیہ السلام کے جست کا کہ جنکواں شما ادا اوشتاتگے درو وتی پساں آپ دیگا۔ آ گوشگا لگاں کہ مئے پت کماش ایں او پسانی چارینوک ما ہاں، اے مردین داں کہ وتی پساں آپ دیاں، ہلاس کناں، نوں ما وتی پساں آپ دیاں۔ قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير۔ تو حضرت موسیٰ علیہ السلام رو انسانیت ہمدردی خاطرا، حالانکہ وت مسافرے، یک صنف نازک یارا کہ اے حالت گندی برداشت نبی، رو ہما چاتے دپے سنگا تہنا چست کا۔ روایتاں کیت کہ اے سنگ 10 مردمے گما یا 40 مردمے گما نو چست بی۔ او ڈولا چہ آپ کشی، اے جنکوانی پساں سیراب کاں۔ ایشانی پس کے سیراب بر روگا لگاں۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام کے درچکے چیرا ساہگا، پرچہ مسافریں، لوگ نے، ٹھکانہ نے، جاگہ نے۔ فلما تولی الی الظل، وھدے کہ ساہگے کرا حضرت موسیٰ علیہ السلام آرام واسطہ۔ گوشگ لگی، رب انی لما انزلت الی من خیر فقیر، او منی پروردگار، ہر خیری و بلاہی کہ تو منی گما ارادہ داشت، ما آئی محتاج ہوں۔ ادا منا لوگ نے، جاگہ نے، ورگ نے، اسباب نے۔ اے جنکو کہ اودا رواں، پت جست کا مرچی شما جلدی پیدا کے۔ گوشگ لگا یک درآمدیں مردکی اتکگا، اشیا میں خدمت کو، جلدی میں پسن آتکا، ہمیں واسطہ ما ساری اتکگا۔ اے کہ بھی حضرت شعیب علیہ السلام۔ شعیب علیہ السلام گوشی کہ برو اے مردکا توار کنے کہ پرچا آئی احسان کتا، نیکی کتا۔ هل جزاء الاحسان الا الاحسان، نیکی بدل نیکی۔ جنکوارا راہ داں، برو اے مسافر توار کن، بگو منی پت ترا لوٹگائے، تئی مزدوری اجرتا ترا دیگ لوٹی، تئی نیکی بدلا ترا دیگ لوٹی۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام جنکو دیمائیں راہ پیش درگے واسطہ، موسیٰ علیہ السلام پشتائیں۔ حضرت شعیب علیہ السلام جنک کے نام تے بی بی صفورہ، پدا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام حرم و لوگی جوڑ بی۔ دیما روگائیں گوات کشی، آئی لباس چست با، پاد ڈنا بوگا کہ لگا۔ موسیٰ علیہ السلام گشگ لگی، تو پشتا بو، من دیما بی، او اشارہ گوما راہ من سوج دیا ہنکاں۔ حیا ہے وجہ حضرت موسیٰ علیہ السلام جنین زال پشتا بوگ برداشت نہ کن۔ جنین آدم را پشتا کن و دیما بی، گوشی راہ لوگے کا منا سوج دیا کا من دیما رہا۔ ای پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حیا بوتا۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارہ کہ حضرت ابو سعید خدری فرمائنی، کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشد حیاء من عذراء فی خدرها، کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جنین چکا چی کہ آ وتی برقع توکائیں، جنین چک نوک بالگی اشیا چی گیشتر حیادار بوتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جنین چک حیا سک مشہور ہے۔ فطرت اللہ تبارک و تعالی ہما کتا، بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نوک رستگیں جنین چکا چی گیشتر حیادار تر بوتا۔ وتی کہ واجہ دیما ناگواریں حبرے گوستا، یکیا غلطیں گپے جتا یا بدیں فعلے کتا، گڑا واجہ چہرہ مبارکا چی، چہرہ انورا چی ناگواری آثار گندگ بوتگا۔ بنو قیس یک وفد اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا کے ملاقات آ۔ مدینہ کے سربائیں وتی سواریاں وتی ہشتراں یلہ دیاں تچان میدان اللہ رسول صلی اللہ علیہ وسلم ملاقات آ۔ یک شخصی اشج ای جلدی جلدی نہ کنت، اشترانا نازینی، آیانی بار و اسبابانا ہیر کاں، وتی لباسانا رو، جان شودی، صفائی کاں، وتی گدا مٹ کاں، نوکے اللہ رسول صلی اللہ علیہ وسلم دربار۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشگ لگی، یا اشج، او اشج، اللہ تبارک و تعالی تئی توکا دو صفت ما کتا، اللہ را ای صفت تئی سک دوست با۔ دو خصلت و خوبی تئی توکا اللہ ما کتا، اللہ ای خصلت و خوبی سک دوست با۔ حضرت اشج فرمائنی، رسول اللہ، اللہ ای خوبی منی توکا فطرتاً ما کتگا، پیدائشی ما کتگا، یا نہ ما وتی کمالا چی اے ہنر وتی توکا مان کتگاں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشگ لگی، نا، اللہ پیدائشی، فطری تئی توکا اے دوئیں خوبی مان کتگاں۔ آ کجام؟ یکی الحلم والحیا، یکی تحمل، صبر، برداشت، بردباری، و دومی حیا، پاک دامنی۔ تو حضرت اشج گوشگ لگی کہ تعریف ہما ذاتے گا کہ دو ہنچیں خوبی منی توکا وت مان کتا کہ آیانا وت دوست دار۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوزگا یک شخص وتی براتارا نصیحت کنگایا کہ تو بلاہیں لجوئے، سکی شرمیلے، حیا کنے، لہذا حیا مکا، وتی شرم پروش، وتی لجا ختم کا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ ہشکو فرمانتی، دعه فإن الحياء من الإيمان، ایشرا نصیحت مکا، یلہ دے۔ بلے وتی ہمے عادت ءِ سرا ایں، پرچہ حیا ایمان ءِ حصہ ایں۔ اللہ تبارک تعالیٰ رب۔ دگہ روایتے توکا کہ حیا و ایمان دو جڑوائیں براتاں، حیا و ایمان وت مہ وت رفیق و سنگتاں، حیا و ایمان دو جاڑاں، ودی کہ حیا کہ رو گڑا ایمان رو، ایمان کہ رو گڑا حیا رو۔ ہمے وجہ انت مرچی کفرا سازش کتا کہ مسلمانانی ایمان ءِ پچ گرگ ءِ واسطہ آیاں پندل سازتا کہ مسلمان ءِ ایمان چطور گار کنگ بہ بی۔ اگر براہ راست ما ایمان ءِ سرا ڈاکہ بجناں، مسلمان ءِ ایمان ءِ ختم کنگ ءِ واسطہ برسر پیکار بہ باں، گڑا مسلمان مئے خلافا پاد کایاں۔ نو چون کناں، حیا ءِ گار کنگ ءِ فکرا کناں، مسلماناں چی حیا ءَ کہ کشاں، گڑا ایمان وت مہ وت گار بی، اور اشی سرا مسلمان زیادہ جذباتی ہوں نہ باں، زیادہ اشی سرا رد عمل پیش نہ داراں، میدانا نہ آں۔ نو ہمے حیا ءِ ختم بوگا ایمان وت مہ وت انسان ءِ قلبا چی در کیت رو۔ إن مما أدرك الناس من كلام النبوة الأولى إذا لم تستحي فاصنع ما شئت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، مردمانی زبانا کہ ہما حبرے یک ضرب المثالے، یک محاورہ ای انسانانی زبانا، یک بتلی کہ جاری، ای بتل گوستگیں پیغمبرانی زبان درتکگیں لفظ۔ اجی إذا لم تستحي فاصنع ما شئت۔ ودی کہ تو حیا نہ کنے، گڑا ہرچی کنے بکن۔ یعنی تئی توکا کہ حیا درتک، گڑا تئی و حیوان معنی یک انت۔ یک بزرگی فرمانی، ودی کہ تو برائی ءِ بدی ءِ ارادہ کنے، گڑا وتی چماں آزمان ءِ دیما چست کا۔ آزمان والا ءَ چی، اللہ ءَ چی حیا بکا۔ اگر ہودا ترا حیا نیت، گڑا زمین ءِ سرا چماں شانک دے، مردماں چی حیا بکا۔ پرچہ باز مردم خدا ءَ چی نہ ترسی، بلے انسان ءَ چی خوف کا۔ اللہ ءِ دیما چیرکائی گناہ کاں، مردمانی دیما گناہ کت نہ کاں۔ ای بزرگ گوشی، اول اگر تو برائی ءِ ارادہ کو، آزمان ءَ چماں شانک بدے، خدا ءَ چی ترا حیا نیت، گڑا زمین ءَ چماں شانک بدے۔ اگاں انساناں چی ہوں ترا حیا نیت، گڑا ہرچی کنے بکاں، پرچہ تئی و حیوان ءِ معنی یکی۔ تئی و حیوان ءِ معنی یکی، ترا و دلوت ءِ توکا ہچ فرق نہیں۔ إذا فاتك الحياء فافعل ما شئت۔ حیا کہ رو ہرچی کنے بکا۔ رب العالمین فرمائنی، إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة۔ ہما مردم کوشش کنا، ہما مردم جہد کنا کہ مسلمانانی تا، مومنانی تا فحاشی و ریانی، برہنگی و ناپاکی عام بی بی، بے حیائی شنگ و شانگ بی بی۔ رب العالمین فرمائنی، لهم عذاب أليم في الدنيا والآخرة۔ ای وڑی مردمانی واسطہ من دردناکیں عذاب ایر کتا۔ دنیا ءِ توکا ہوں ای عذابا چی دوچار با، آخرت ہوں عذابا چی دوچار با۔ مرچی عالمی سطح، بین الاقوامی سطح کوشش بوگائیں، جہد بوگائیں کہ مسلمان معاشرہ توکا حیا ءِ خاتمہ بی۔ اور اسی واسطہ آیا حقوق نسوان ناما نعرہ بلند کتا، آزادی نسوان ناما، جنین زالاں چہ لوگا بکش، آزاد بکا۔ ہمیں نعرہ ناما مسلمانانی توکا حیا و غیرتا کشگا۔ آیانی نگاہ دیما چونکہ مادی اسباب اتاں، دنیا ءِ کار و جہدا مردین آدم و ہچو کافی نیتن کہ دنیا ءِ کاراں مکمل کت بکاں، شانا دنیا ءِ کارے کہ ضرورتا۔ نو چارے ہمیں جنین زال کہ لوگا نشتگاں، اشانا آزادی ناما بکش، بازارا بیار اور کار بدے۔ اے نہیں کہ یورپ ڈنی ملکاں اے جنین آدم کہ چہ لوگاں کشتگاں، تو چی گوشے بہنک و بی بی کتگاں؟ اینا مزدور و ملازم بنائینتگاں۔ ایئر ہوسٹس بنائینتا، کسی آرا بس ہوسٹس بنائینتا، جہاز مسافرانی یکی خدمتا کنگائیں، یکی بس مسافرانی خدمتا کنگائیں، چاہ دیما دیگا، یکی دکانانی توکا سیلمین بنائینتا، گراکانا استقبال کا وش گپی جا، یکی اسپتالانی توکا استقبالیہ اوشتاتا، یکی اسپتالا ویپر بنتا، صفائی کارا لگتا۔ یک جنین زاہے مزن عہدہانی سرا فائز نہیں، درو وتی دنیائی کارانی گرگ واسطہ یورپا جنینارا لوگا چہ کشتا۔ بجائے اودا کہ مات و پتانی خدمتا بکاں، مرد و چکانی خدمتا بکاں، سجیں قوم آئی را غلام بنائینتا جوڑ کتا۔ ایشی مقصد ہمیش، ہمیں نعرہ مئے ملکانی توکا، مسلمانانی توکا پیدا کی، تاکہ حیا و غیرت ختم کنن۔ ایشی نتائج آیا وت شمے وت دیستگاں، نو آ اقرار کنگا ہیں کہ چونیں بھیانک نتائج مئے دیما اتکگاں۔ روس وھدے کہ وتی انقلاب زور ءِ توکا آئی ءَ پابندی جت۔ پابندی ہمے جا کہ ہر چکے، ہر اولاد پیداک بی، مات و پت احترام آئی واسطہ لازم نہیں۔ و پابندی جا کہ ہر کی جنین آدم ای درو سرکار تحویلا با۔ سوشل جنین با، ای تھنا مردین واسطہ خاص نہیں، بلکہ حکومت ماتحت با۔ و طلاق واسطہ ہمیں آسانی کو، جنین زال اگر طلاق دیگ لوٹی، یک کارڈ آئی سرا جاری کو، ہمیں کارڈ مردارا پیش بداری، بس آئی چہ خود بخود جدا بی۔ و ہمیں گپ جتگا کہ فیملی سسٹم تباہ بکا، پرچا سرمایہ کارانہ نظام توکا مستریں وجہ ہتھ کنڈا آ فیملی، لہذا فیملی و خاندان ما جب تک سبوتاژ مکنا، مئے ای سوشلزم، کمیونزم نظام دیما نرو۔ نو اشی واسطہ لوگانی نظام درم برم کتا۔ جنینارا دگہ شہریا ملازمت دا، مردینارا دگہ شہریا ملازمت دا، یک جاگہ بوگے موقع نہ دا۔ او اگر شان جنسی خواہش ضرورت بو، لیبر بورڈ ذریعہ ای خواہشات آیانی پورا کنگ بوتا۔ گونڈوانا پابند کو کہ مات و پتانی جاسوسیا بکنے۔ ہرچی کہ لوگ توکا ای کنا ہنشاں بیائے پدا رپورٹ سرکارا بدے۔ بالآخر چیزیں سالا بعد ہمیچو گونڈوانی ناجائزیں تعداد باز بو، سرکاری ادارہ چی ابید 50 لکھ گونڈو دربدر ترگا لگ۔ 12 سالی، 11 سالی جنکو آ روسیانی خواہش پورا کنگے تختہ مشق بنتا، نو شانی چم پچ بوتا۔ حیران بوتا، نو چون بکنا، قانون پاس بو، 12 سالے گونڈو کہ جرائم کا، پرچہ دز باز بو، گناہ باز بو، سرپرست نے، پت نے۔ نو چونکہ 12 سالے گونڈو اگر جرم کا، آئیارا بالغیں انسان وڑا سزا دیگ بو، باقاعدہ قانون پاس بو۔ بالآخر گورباچوفا وت یک تحریکی شروع کو کہ پدا جنین آدمارا فیملی توکا بیار، خاندان توکا مربوط بکا۔ گونڈوانا گوشت کہ مات و پت احترام بکنے، یکی دومی حقوقا بزانے، طلاق سرا پابندی پدا دوبارہ جنگ بی۔ ہر کسا یک طلاقی دا، آئی را 50 روبل ٹیکس جنگ بی۔ چنچو؟ سرکار پد رد قانون پاس کو، چمی پچ بوتا نا، فطرت خلاف کو۔ یک طلاقی دا 50 روبل ٹیکس جنگ بی، دو دا آئی را 150، سے طلاق دا آئی را 300 روبل ٹیکس جنگ بی سرکار دیما۔ او باز سیرینانا 2000 روبل ٹیکس لگ گئی۔ او پاسپورٹ سرا باقاعدہ ہر کسا کہ جن طلاق داتا، آئی ذکر کنگ بو کہ ایشیا یک طلاق جنارا داتا یا دو جنینارا طلاق داتا، تاکہ ایشی سر پابندی بلگے۔ اولاد پیدا بکنے، ہر کسی کہ غیر شادی شدہ ہیں، یا آئی یک و دو چکا آئی سرا سرکار ٹیکس جا، و آئی اولاد کہ بازاں سور کتا آئی را آسانی دا، ایشی رندا ایشاں زانت کہ ما فطرت قانون توکا دخل اندازی کتا، مرچی آئی تباہی مئے دیما پیدا۔ 35 سال ساری سروے مطابق امریکہ توکا ہائی اسکولانی تا ہر دومی طالب علم شراب نوش بوتا۔ تنیگتی طالب علمی زمانے ہر دومی طالب علم شراب توکا ہے۔ و ہر چارمی طالب علم آ سگریٹ نوشی توکا مبتلا ہے۔ و ہر دہمی طالب علم حشیش کنگا ہے، یعنی افین استعمال کنگا۔ اے 35 سال ساری رپورٹ۔ و ہر 8 سیکنڈ بعد یک گونڈوئی اسکول خیر آباد کا وانگا یلا۔ و ہر 27می سیکنڈ توکا یک کسانیں جنی چکے اسکول توکا مات جوڑ بی، یعنی زناہا چی حاملہ بی۔ و ہر 47می سیکنڈ بعد یک جنی چکے تشدد، جنسی تشدد زیادتی شکار بی۔ و ہر 36 منٹ بعد امریکہ توکا یک شخصی اسلحہ چی زخمی بی یا قتل کنگ بی۔ اے تباہی آیانی دیما اتکا۔ برطانیہ ہوں چی بربادی شکار۔ 1984 یکی سال توکا 1200 واقعات بو کہ تشدد و جنسی تشدد زیادتی نشانہ بوتا۔ اے درو گونڈے نتا کہ عمر 5 سالہ کمترا۔ یعنی 4 سالی گونڈو 1200 وڑے واقعات بو یکی سال توکا ء تشدد جنسی نشانہ کنگ بوتا۔ اسکولانی توکا نشہ انچو عام کہ تنہا سگریٹ خرچہ یک سالی 9 کروڑ پونڈ ہما حساب جنگ بو۔ 1984 نو کہ 35 سال گوستا، نو اللہ معاف بکن بارے چی بو۔ نو آیانی معاشرتی نظام سک تباہ ہیں، فیملی سسٹم برباد ہیں۔ نو پدا فطرت دیما آ واپس روگایا۔ نو مئے چونکہ معاشرہ توکا ما فطری اقدار استاں، اخلاقی اقدار استاں، ایشانی تباہ و برباد کنگے واسطہ، سبوتاژ کنگے واسطہ، اے نو این جی اوزانی ذریعہ یا کہ انچیں ادارہ ہانی ذریعہ آزادی ناما، جنین زال حقوقانی دیگے ناما، آزادی نسوان ناما مارا چی غلطیں نعرہ و وشیں سبزیں باغ پیش داراں۔ دراصل اے مئے معاشرہ تباہی ذریعہ با۔ اللہ تعالی پناہ بدا۔ من گوشگا تو کہ حیا مومن امتیازی شان انت او ایمان سنگت و یار انت اور ایمان و حیا دو وت موت جاڑیں براتاں۔ ودی کہ حیا کہ رو ایمان رو۔ ایشاں چارے براہ راست ایمان سر اگر عملہ بکنے مسلمان، ری ایکشن مظاہرہ کنے، رد عمل پیش داراں، نو چونکنے حیا ہا گار کنے ایمان وت رو۔ مسلم معاشرہ توکا بے حیائی عام کنگ بوگا۔ ویلنٹائن ڈے ہے ناما، ہمیں 14 فروری کہ یک روچی گوستا، باقاعدہ مئے ملک توکا ہمیں رومی بدیں عادت کہ رواج زرتا، جنک و بچک، عاشق و معشوق، عشق و معاشقہ اظہار کنا، یکی دومی را پل دیاں، بغل گیر باں، مات و پتانی دیما اجازت گراں۔ مرچی اے لعنت مئے معاشرہ توکا ہوں اتکا۔ اللہ تعالی پناہ بدا۔ منی دوست و واجہاں، ہرچی کہ غیر کنگا ما ہمانی نقش قدم روگاں، اے مارا تباہی توکا براں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، لتتبعن سنن الذین من قبلکم حتی شبرا بشبر وذراعا بذراع حتی لو دخلوا جحر ضب لاتبعتموہم، کہ شما گوستگیں قومانی نقش قدما رہے، نقش قدما رہے، بالش در بالش و گز در گز، یعنی آیانی مطابقا نقش قدم سرا رہے، حتیٰ کہ یکی آیانی توکا اگر گوجے ہونڈا پترتا، شما ہوں گوجے ہونڈا رہے۔ نی گوجے ہونڈا پتری بھی چیزیں نہیں نا۔ بلے اگر یکی شتا کوشش کتا کہ من گوجے ہونڈا رہے توکا چاری چیز ما نشوے توکا ہوں یکی ہمیں ہونڈے توکا پترگے کوشش کا، انچو شما غلام کے شکار میں۔ تو صحابہ کرام جست کو، اے کئے ہم گوستگیں قوم؟ الیہود والنصاریٰ، عیسائی و یہودیاں۔ اللہ رسول فرمائیں، فمن، دگہ کئے گڑا؟ یعنی ہمیں گوستگیں قومانی شما نقش قدم رہے۔ تو منی دوست واجہ، اللہ تبارک تعالیٰ کرا دعائیں، رب العالمین مارا شمارا دین اسلام سرا صحیح عمل کنگ توفیق عطا دے۔ اور حیا کہ اسلام خصوصی امتیازی شان، اشی وتی زندگی توکا برجا دارگ توفیق بداں۔ وتی فرزندانی گونڈوانی تربیتا ہما اندازہ بکاں کہ ای معاشرہ بے حیائی و فحاشی ریلہ توکا، سیلاب توکا آ گار و گور مباں۔ آیانی حیا و ایمان حفاظت کنگ ہر سرپرست و پتے ذمہ داری۔ رب العالمین کرا دعائیں، اللہ تعالی مارا شمارا عمل کنگ توفیق بدن۔ وآخر دعوانا ان الحمد للہ۔